ناظرين سکر مان خبر آهي جيڪا اوهان تائين پهچايون پيا حفيظ لاشاري جي رپورٽ مطابق سنڌ ترقي پسند پارٽي سکر جو ڊويزنل اجلاس محمد علي شيخ جي صدارت هيٺ ٿي گذريو اجلاس جي ڪارروائي divisional general secretary Ghulam Mustafa Naich جن ڪئي اجلاس ۾ سکر جي ضلعي نومي سنڌي ضلعي خيرپور جي صدر سعيد احمد جتوئي جنرل سيڪريٽري ولي محمد مستوئي ۽ ضلعي گهوٽڪي جي صدر منظور احمد نائچ شرڪت ڪئي اجلاس ۾ تنظيمي شعبي کي وڌيڪ فعال ۽ تنظيم کي وسيع ڪرڻ تي غور ويچار ڪيو ويو. 14 اپريل تي ڊاڪٽر قادر مگسي جي سکر آمد تي ڀرپور نموني استقبال ڪرڻ لاء حڪمت عملي جوڙي وئي. ڊاڪٽر قادر مگسي 14 اپريل تي ضلعي سکر جي سياسي دوري دوران اڳوڻي ضلعي صدر مقيم کوسو جي والد ڪامريڊ وحيد کوسو جي وڏي ڀاء حاجي شمن کوسي جن جي تعزيت پڻ ڪندو. 15 اپريل تي ضلعي ڪشموريٽ ڪنڌڪوٽ ۾ جلسي عام ۾ ڪارڪنن ۽ عوام جي ڀرپور شرڪت ڪرائڻ لاء پڻ حڪمت عملي جوڙي وئي.